گوادر کو حق دو تحریک ءِ ننداک 29می روچ ہم برجاہ۔ ننداک ءَ ہزارانی حساب ءَ مردم ہواراں۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما ایمنیں مردمیں، ما ملک ءِ قانون ءُ آئین ءِ درچ ءَ وتی حق ءَ لوٹگ ءَ ایں۔ مئے لوٹ ہمیش انت کہ زر ءَ دریا ءِ وڑ پہ ماہیگ ءِ شکار ءَ ہچ وڑ ءَ دارگ مہ باں۔ آشیانہ ریفرنس ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف، احد چیمہ ہوار اے دگہ ملزم آمید گس ءَ پیش۔ نیب درخواست ءِ سرا کاروائی 20 دسمبر داں معطل دارگ بوتگ۔ احتساب آمید گس ءَ آشیانہ ریفرنس ءِ کیس گوش دارگ بوتگ۔ نیب ءَ شہباز شریف ءِ ملزم ءِ بریت ءِ درخواست ءِ سرا پسہ جم داتگ۔ ایشی ءِ سرا نیب ءَ مہلت لوٹتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں جج گلگت رانا شمیم ءِ سر فرد جرم جنگ ءِ فیصلہ معطل داشتگ۔ یک برے پد چرا آئی ءَ بیان حلفی طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ بیان حلفی کیس گوش داشتگ۔ اٹارنی جنرل ءَ رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ شواہد موجود اَنت، بیان حلفی رانا شمیم ءَ وت لکھتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ نیمگ ءَ گوادر ءِ زہرشانی کنوکانی لوٹانی نوٹس زورگ بوتگ اور نوٹس ءَ وش اتک کنیں۔ گیشتریں لوٹ منگ بوتگاں، در قانونی ٹرالنگ ءَ یقینی جوڑ کنگ ءَ ایں۔ غیر ضروری چیک پوسٹ ہلاس کنگ بوتگاں، سیمسری بیپار بندات کنگ اور ٹوکن سسٹم ہلاس کنگ بوتگ۔ اپوزیشن لیڈر پنجاب اسمبلی حمزہ شہباز ءَ رمضان شوگر ملز ریفرنس ءَ بریت ءِ درخواست دائر۔ حمزہ شہباز آمید گس ءَ پیش بوتگ۔ اے درگت ءَ نیب ءَ ترمیمی آرڈیننس ءِ درچ ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ بریت ءِ درخواست داتگ۔ اے درگت ءَ آمید گس ءَ 20 دسمبر ءَ نیب ءِ حکام ءَ پسہ طلب کتگ۔ چریشی ءَ پیسر آمید گس ءَ حمزہ شہباز ءِ یک روچی درخواست منظور۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ 80 گچین کاری حلقہاں اوورسیز پاکستانیانی ووٹ جوانیں کردے ادا کت کناں۔ اپوزیشن ءَ ووٹنگ مشین ءِ سرا باز ایراد است۔ گچین کاری ءَ پد آ یک رندے پدا دھاندلی ءِ جاک ءُ سلوات ءَ کناں۔ بیلہ ءِ نور دین محلہ ریسٹ ہاؤس ءِ دمگ ءَ محکمہ پبلک ہیلتھ ءِ واٹر سپلائی لائن پرشت ءُ پروش، پائپ لائن پروشگ ءِ سبب ءَ سیوریج ءِ لیگاریں آپ ورگی آپاں گوں ہوار بوگ ءَ اَنت۔ چریشی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہانی شنگ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ پبلک ہیلتھ بے ترک ءُ توار۔